لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق ماۋزۇدىن بۇرۇن، چىسلا 2021-يىل 8-ئاينىڭ 27-كۈنى، ھەپتىگە جۈمە. ماۋزۇ مۇنداق: نوپۇزلۇق سېناتور يۇقۇملۇق ۋىرۇس مەنبىيىنى ئىزدەشنى داۋاملاشتۇرۇپ، جۇڭگونى ئېمبارگو قىلىشنى مۇراجىئەت قىلدى ماۋزۇلۇق خەۋەر. 8-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا ئىستىخبارات ئورگانلىرى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېنغا يۇقۇملۇق ۋىرۇسنىڭ تەكشۈرۈش توغرىسىدىكى دوكلاتىنى تاپشۇردى. لېكىن دوكلاتتا جۇڭگودىن تارقالغان ۋىرۇسنىڭ مەنبىيى توغرىسىدا بىر خۇلاسە چىقارمىدى. 8-ئاينىڭ 25-كۈنى كېڭەش پالاتاسىنىڭ نوپۇزلۇق سېناتورى جىم رىچ ۋە ئىستىخبارات كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى سېناتور ماركو روبىيو ئايرىم-ئايرىم بايانات ئېلان قىلىپ، قوشما شتاتلار پىرېزىدېنتى جو بايدېننىڭ يۇقۇملۇق ۋىرۇس مەنبىيىنى داۋاملىق تەكشۈرۈپ ۋە نۆۋەتتىكى دوكلاتنىڭ مەخپىيەتلىكىنى ئاشكارىلاپ، جۇڭگونى ئېمبارگو قىلىشقا دەۋەت قىلدى. نوپۇزلۇق سېناتور جىم رىچ باياناتىدا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىگە مۇناسىۋەتلىك سانسىپىرلار ئۇچۇرلاردىن ئورتاق پايدىلىنىشنى خالىمايۋاتىدۇ. بۇ ھەقىقەتەنمۇ نومۇسسىزلىقتۇر. سېناتور جىم رىچ يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيى ۋە ئۇنىڭ تارقىلىش يوللىرىنى داۋاملىق تەكشۈرۈشكە ھەيدەكچىلىك قىلدى. سېناتور جىم رىچ باياناتىدا مۇنداق كۆرسەتتى: مەن ئۆتكەن ئايدا پىرېزىدېنت جو بايدېنغا يازغان خېتىمدە ئىستىخبارات ئورگانلىرىنىڭ 90 كۈنلۈك تەكشۈرۈشىنى خۇلاسىگە كېلەلمىسە، ئامېرىكا ئىستىخبارات ئورگانلىرى ۋە ھۆكۈمەت ئەزالىرى تەكشۈرۈشنى يەنە ئالدىنقى ئورۇنغا قويۇپ، داۋاملىق تەكشۈرۈشى كېرەك، دېگەن ئىدى. كېڭەش پالاتاسى ئىستىخبارات كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى سېناتور ماركو روبىيو ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى ئېلان قىلغان باياناتىدا، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ئىستىخبارات ئورگانلىرىنىڭ يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيى توغرىسىدىكى تەييارلىغان دوكلاتىنىڭ مەخپىيەتلىكىنى دەرھال ئاشكارىلاشقا ھەيدەكچىلىك قىلدى. سېناتور ماركو روبىيو مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا خەلقى بىزنىڭ ھۆكۈمىتىمىزنىڭ يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى تەكشۈرۈش ۋە نەتىجىسى جەھەتتە نېمىلەرنى قىلغانلىقىنى بىلىشى كېرەك. سېناتور ماركو روبىيو مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيى توغرىسىدىكى دوكلاتنىڭ مەخپىيەتلىكىنى دەرھال ئاشكارىلاپ، كېڭەش پالاتاسى ئالاھىدە ئىستىخبارات كومىتېتىغا يەتكۈزۈشى لازىم ھەمدە ئامېرىكا خەلقىگە مەخپىيەتلىكنى ئاشكارىلاشنىڭ نۇسخىسى بىلەن تەمىنلىشى لازىم. ئامېرىكا خەلقىنى مەخپىيەتلىكنى ئاشكارىلاشنىڭ نۇسخىسى بىلەن تەمىنلىشى لازىم. يەنى دوكلاتتا بىر مەخپىيەتلىك بار دەپ قاراۋاتىدۇ ھازىر ماركو روبىيو سېناتور. بۇنى ئامېرىكا خەلقىگە ئېلان قىلىشى لازىم دەپ تەكىتلىدى.